بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ جنہیں دوستیں چینل کوں سبسکرائب کر گھدے انہاں دا شکریہ، جنہیں حالی تک سبسکرائب نہیں کیتا پلیز ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ لادی گینگ ہک ہاٹ ایشو ہا، جیڑھے ویلے انہیں ہک سفاکانہ قدم اٹھائے، پوری ڈیرہ غازی خان دی کیا پاکستان دی عوام نے مطالبہ کیتے کہ انہیں the back کرݨی ضروری ہے۔ لہذا ادارے انہیں دے پچھوں پئن۔ جیویں اساں چاہندوں ساݙی خواہشات تھی ونڄن، ونڄ کے دھاوا ٻول ݙیو، سب کجھ تہس نہس کر ݙیو، لیکن ادارے نے اے فیصلہ کیتے کہ انٹیلیجنس بیسس دے اتے انہیں دے خلاف کارروائی کیتی ویسی، جیندے وچ آہستہ آہستہ پیش رفت کریندے رہ ڳئن۔ 25 جون دی رات ایگل سکواڈ دے اہلکار، انہیں دی پتہ مخبری ہئی کہ انہیں فلاں ٹائم کوں اتھوں نکلݨے یا آوݨے، اوندے اتے او ڈیوٹی ݙیندے پئے ہن۔ لیکن جیویں مخبر ساݙی پولیس دے ہوندن پئے، ایویں انہیں دے وی ہوندن پئے۔ انہیں کوں کہیں ونڄ کے ݙسائے کہ سول کپڑیاں دے وچ پولیس والے جیڑھے ہن تہاݙی راہ تے ٻیٹھن، لہذا انہیں سوچ سمجھ کے ٹارگٹ کر کے انہیں کوں زخمی کیتے۔ ترے چار پولیس والے زخمی تھئن، الحمدللہ انہاں دی جان بچ ڳئی ہے، اللہ انہیں کوں تیزی نال صحت یاب کرے۔ ولا ایں سلسلے کوں روکیا نہیں ڳیا، ایں کوں اڳوں تے چلایا ڳئے، جیندی بنیاد دے اتے 1 جولائی دی رات 1:30 وڄے تھانہ کوٹ مبارک دی پولیس گشت دے اتے ہئی تے انہیں کوں کوئی اطلاع وی ہوسی کہ اتھاں انہیں کہیں آوݨے تے اتھاں جیڑھا ہے فائرنگ دا تبادلہ تھئے، شدید فائرنگ چلدی رہ ڳئی ہے، پولیس نے وی کیتی ہے، ملزمیں نے وی کیتی ہے۔ جیڑھے ویلے فائرنگ دا سلسلہ رکے، علاقے دا سرچ آپریشن کیتا ڳئے تے ہک ڈیڈ باڈی پولیس کوں ملی ہے، جیڑھی فائرنگ دے نال ہلاک شدہ آدمی دی ہئی۔ اوندی شناخت تھئی ہے نور محمد ولد صدیق کھرو، جیاݨی ہے اے قوم دا، اے ہلاک پاتا ڳئے۔ ایندے اتے اٹھ فوجداری مقدمات ہن، قتل، اقدام قتل اور ڈکیتی دے۔ اٹھ فوجداری مقدمات، ریکارڈ یافتہ مجرم ہے۔ اور اے نوٹ کیتا ڳئے کہ اے جیڑھی ویڈیو بݨائی ڳئی، سفاکانہ طور تے انسان کوں قتل کیتا ڳیا، اوں ویلھے اے بندہ اتھاں موجود ہا۔ اوندے بعد ایں سلسلے کوں روکیا کائنی ڳیا، ایں کوں ٹوریا ڳئے۔ انٹیلیجنس بیسس دے اتے اپݨا کارروائی ادارے کریندے رہ ڳئن، اہلکار کریندے رہ ڳئن۔ ولا لادی گینگ دے ارکان نے جیڑھا ہے محسوس کیتے کہ ہݨ ساݙے گرد گھیرا تنگ تھی ڳئے، ہݨ اساں جیڑھا ہے جلد قانون دی گرفت وچ آوݨ والے ہوں۔ تے اوں صورتحال کوں محسوس کریندے ہوئے لادی گینگ دے خدا بخش چکرانی جیڑھا کمانڈر ہے، اوندا نائب جیڑھا ہا اور ٻہوں قریبی سمجھا ونڄݨ والا ساتھی ہا، جیندے اتے 20 مقدمات ہن، سنگین مقدمات ہن، قتل، اقدام قتل، ڈکیتی دے 20 مقدمات ہن، اوں نے خود بخود سرنڈر کر ݙتے ڈیرہ غازی خان پولیس کوں۔ بعض لوگ آہدے پن کہ کہیں سیاسی شخصیت دے آکھے دے اتے سرنڈر کیتے سی، بعض لوگ آہدے پن کہ مطلب اے کوئی وعدہ معاہدہ تھئے اس قسم دا، لیکن ڈیرہ غازی خان پولیس ایں چیز کوں ڈینائی کریندی پئی ہے کہ کوئی ایگریمنٹ نہیں تھیا، اور انشاءاللہ قانون دے مطابق ایں دے خلاف جیڑھا ہے رمضان عرف رمزی دے خلاف کارروائی تھیسی، کوئی زیادتی نہ کیتی ویسی۔ اے کوئی یقین دہانی کرواوے یا نہ کرواوے، ہݨ جیڑھا ہے ایندے نال صورتحال، ایں بندے دے سرنڈر کرݨ دے نال صورتحال یکسر تبدیل تھی ڳئی ہے۔ اساں اداریاں دی کامیابی کوں سراہندے ہیں اور امید رکھیندے ہیں کہ ایویں حکمت اور دانش دے نال انہیں جرائم پیشہ عناصر دی بیخ کنی کیتی ویسی اور پورا ڈیرہ غازی خان سکھ، سکون اور سلامتی محسوس کریسی۔ اللہ ساݙے ادارے دے اہلکاریں کوں کامیابیاں ݙیوے، انہیں کوں سلامت رکھے۔ جیڑھے انہیں دے جرائم پیشہ عناصر نال جھڳڑیاں جھیڑیاں اچ بندے ساݙے زخمی ہن، اللہ انہیں کوں صحت کاملہ عطا فرماوے۔ جلد او آ کریں ولا قوم وسیب دی خدمت کرن۔ میکوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔